گذارش ڪندم قاري عبدالباسط لوڙائي جيڪي سائين جن جا صاحبزادا آهن، عشق سان، جذبي سان، جلوي سان، محبت سان، پيار سان ۽ ان انداز سان ته غلامان محمد جان ديني سي نهين ڊرتي، سر ڪٽ جائي يا رھ جائي ليڪن پرواھ نهين ڪرتي. جھومي جھومي ٻڌجو ۽ دل سان ٻڌجو ۽ جذبي سان ٻڌجو ۽ اهو تصور ڪجو ته آمنه جي لال جي غلامن جي زبان جو پاور ڇا آهي. سبحان الله. الحمد لله الحمد لله وڪفا والصلاة والسلام علي سيد الانبياء والمرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الامين ونحن على ذلك لمن الشاهدين والشاڪرين والحمد لله رب العالمين. سبحان الله. هڪ دفعو مديني جي تاجدار، يتيمن جي يار، اڙين جي آڌار، غمگينن جي غمخوار، مسڪينن جي مددگار تي درود پاڪ پڙهو. آمين. اللهم صل علي سيدنا و مولانا محمد وبارڪ وسلم وصل عليه. صلاة و سلاما عليك يا رسول الله، صلاة و سلاما عليك يا نبي الله، وعلى آلك واصحابك يا سيدي يا سيدي يا رحمة للعالمين. سبحان الله. زمين و زمان تمهاري لئي، مڪين و مڪان تمهاري لئي، چنين و چنا تمهاري لئي، بني دو جهان تمهاري لئي، هم آئي يهان تمهاري لئي، هم آئي يهان تمهاري لئي، ها اٺي ڀي وهان تمهاري لئي. سبحان الله. حمد و صلات کان بعد توهان اسان جا مرشد ڪريم، پير طريقت، رهبر شريعت، تاج الفقراء حضور قبله ميان سائين فقير شهاب الدين دامت برڪاتهم العاليه ۽ صاحبزاده حضور قبله ميان سائين فقير حاجي علي مرتضيٰ دامت برڪاتهم العاليه وجميع منهنجي محبوب جا عاشقو ۽ اسٽيج تي ويٺل تمام معزز مهمان گرامي، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله. سو منهنجا سهڻا، هن عاجز کي جنهن موضوع تي ڳالهائڻ لئه دل دماغ اڀاري رهيو آهي نه، اها آهي ڪائنات جي شهنشاهه، نبين جي سردار، يتيمن جي يار، اڙين جي آڌار، غمگينن جي غمخوار، مسڪينن جي مددگار، صحابن جي دلدار، اما آمنه جي لال، بي بي خاتون جنت جي لڄپال، ساري ڪائنات جي لڄپال، سرڪار دوجهان صلي الله عليه واٰله وسلم جي ذات پاڪ سان حقيقي عشق جو جلوو آ. ڪاش اسان غريبن کي، ڪاش اسان اميرن کي، ڪاش اسان پيرن کي، ڪاش اسان ميرن کي، ڪاش اسان درگاهه وارن کي، ڪاش اسان پروفيسرن کي، ڪاش ليڪچرارن کي، ڪاش هر مسلمان کي، ڪاش حضور جي هر امتيء کي حضور پرنور محبوب رب ڪائنات صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي ذات پاڪ سان حقيقي عشق جي هڪ ذري ملي وڃي، جنهن عشق جي صدقي حضرت بلال ڪعبة الله جي ڇت تي بيهي الله اڪبر جي آذان ڏيندو هو، جنهن عشق جي صدقي حضرت عمار بن ياسر کي ٽانڊن تي سمهاريو ويندو هو، جنهن عشق جي صدقي حضرت خباب کي ٽانڊن تي سمهاريو ويندو هو، جنهن عشق جي صدقي حضرت اويس قرني جبلن ۾ روئيندو رهندو هو، جنهن عشق جي صدقي مولانا جامي پنهنجو پاڻ کي ڪجاوي ۾ بند ڪري مديني پاڪ ڏانهن سفر ڪندو هو ۽ جنهن عشق جي صدقي علامه اقبال روئي چوندو هو ڪه ميري هاٿ ۾ ٿا جب تڪ ميري مصطفيٰ ڪا دامن ميري پاؤں چومتي تي هي هي گردش زمانه اور سبحان الله. اور اقبال اقبال تيري عشق ني سب دل ديئي نڪال مدت سي يه آرزو ٿي ڪه سيڌا ڪري ڪوئي اقبال فرماتي هي ڪه مون کي هڪ مدت کان آرزو هئي هيء تمنا هئي ڪه مون کي ڪو سڌي راهه تي آڻي ڪو خدا جي طرف راغب ڪري پر مون کي ڪڏهن سڌو رستو نه مليو ان ڪري ڪڏهن آمريڪا ڪڏهن يورپ ڪڏهن افغانستان ڪڏهن هندستان ڪڏهن ترڪي ڪڏهن ايران، ڪڏهن خواهان، ڪڏهن آذربائيجان جا سفر ڪيم، پر مون کي ڪڏهن سڌو رستو نه مليو، پر جڏهن اچانڪ رسول الله جي دربار ۾ حاضري لڳي ته منهنجي دل ۾ هڪ اهڙي عشق جي چڻنگ ٻري پئي. سبحان الله. سرڪار ڪي آمد، سرڪار ڪي آمد، آقا ڪي آمد، سهڻي ڪي آمد، هٿ مٿي ڪري آقا ڪي آمد، لڄپال ڪي آمد. اهڙي عشق جي چڻنگ ٻري پئي جو خواهه رات هجي يا ڏينهن هجي، سفر هجي يا حجر هجي، خواب هجي يا تصور هجي، بس اهو عشق منهنجو امام بڻيو ته مون کان دانهون نڪري ويون ڪه نگاهه عشق و مستي ۾ وهي اول وهي آخر وهي ظاهر وهي باطن وهي طه وهي ياسين. نه چئي سبحان الله فقير تون ڪنهن عام پير جو فقير ٿورئي آ تون ڪنهن عام پير فقير جي نگري ۾ ٿورئي ويٺو آ تنهنجو هٿ ان مير جي دامن ۾ آ يقين اگر رسول الله جي دربار ۾ حاضري لڳائڻي هوندي آ ته پوء هي تنهنجي دنيا جي ٻيڙن ۽ جهازن جي ڪاڻ نه ٿئي ڪڍندا هي ڊائريڪٽ رسول الله جي دربار ۾ حاضري لڳائيندا. سبحان الله. سو منهنجا سهڻا اچو ته توهان کي عشق جا رنگ ٻڌايان، اچو ته توهان کي محبتن جا مزا چکايان، اچو توهان کي سيرت رسول جا سبق پڙهايان. سو منهنجا سهڻا جنهن پياري نبي، شان واري نبي، اکڙين جي تاري نبي، اندر جي ٺاري نبي، جنهن ڪريم تي تو مون ڪلمو پڙهيو آ، ان جو شان قرآن کان پڇي ته ڏس. جڏهن محبوب جي رخ حبيب جو ذڪر آيو، رب فرمايو، والضحيٰ. جڏهن محبوب جي زلفن جو ذڪر آيو، رب فرمايو، والليل اذا سجيٰ. جڏهن محبوب جي عطا جو ذڪر آيو، رب فرمايو، انا اعطيناک الڪوثر. جڏهن محبوب جي شهر جو ذڪر آيو، رب فرمايو، لا اقسم بهذا البلد. جڏهن محبوب جي هٿڙن جو ذڪر آيو، رب فرمايو، يد الله فوق ايديهم. جڏهن محبوب جي شان رفعت بلنديء جو ذڪر آيو، رب فرمايو، ورفعنا لک ذڪرک. جڏهن محبوب جي بادشاهيء جو ذڪر آيو، رب فرمايو، وما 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 ارسلناک الا رحمة للعالمين. شان مصطفيٰ شان مصطفيٰ شان مصطفيٰ عظمت مصطفيٰ شهنشاهي مصطفيٰ ڪائنات مصطفيٰ. تو منهنجا سهڻا جي حبيب تي. جي حبيب توکي مون کي هلڻ سيکاريو. جي حبيب توکي اسان کي ڏسڻ سيکاريو. جي حبيب توکي اسان کي وڏن جو ادب سيکاريو. جي حبيب ننڍن تي پيار محبت شفقت جو هٿ سيکاريو. جي حبيب توکي تنهنجي نياڻين کي زنده دفن ٿيڻ کان بچايو. جي حبيب توکي راتن جا اوجاڳا ڪري پنهنجا پير مبارڪ سجائي تنهنجي مغفرت جي دعا گهري. ها؟ تنهنجي مغفرت جي دعا گهري، سو سوچ فقير، فڪر ڪر اي انسان، ڇا تون ان حبيب سان محبت ڪرين ٿو؟ ها؟ ان سان محبت ڪرين ٿو، ان جي سنت تي هلين ٿو؟ تنهن ڪري ڪنهن عاشق ڇا خوب فرمايو آ ڪه تهه عرش سجدي ۾ سر ڪو جهڪايا اور بکر ڪر زلفون ني يه رنگ لايا اور يه ڪهه ڪر خدا ني نبي ڪو اٺايا ڪه پياري تيري گيسو ڪيا مانگتي هي يه سن ڪر ڪها مصطفيٰ ني الٰهي ڪهتي هي ميري گيسو ڪي سياهي ڪه سياه بخش امت ڪي ڪر دو ڪه رهائي بس ميري گيسو يهي دعا مان. يا رسول الله يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله لبيڪ يا رسول الله. تو بتاؤ اب مين تمام پيران عظام ان فقيرون ان ميرون ان بادشاهون وزيرون سي پوڇنا چاهتا هون ان رياست مدينه کا ڍنگ رچانے والوں سے پوچھتا ہوں ان ریاست مدینہ کا ڈھنگ رچانے والوں سے پوچھتا ہوں ان روٹی کپڑا مکان کا ڈھنگ رچانے والوں سے پوچھتا ہوں میرے پاک وطن کی پاک فوج پر بکواس کرنے والے لنگڑے خان سے پوچھتا ہوں ابے تم نے کیا رسول اللہ کے لیے قربانی دی ہے؟ ہاں؟ تم تو خصیص ایک فرانسیسی سفیر نہیں نکال سکے، اس کے بدلے میں تم نے عشاقان رسول پر گولیاں چلائی، تیزاب بہایا، ان کو شہید کروایا، مگر غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے، یہ سر کٹ جائے یا رہ جائے پرواہ نہیں کرتے، نہیں کرتے۔ سبحان الله۔ يا رسول الله۔ تمہیں لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ۔ تمہیں تمام پیران عظام ان دربار والوں سے پوچھتا ہوں کہ بھائی کیوں غلامی کرتے ہو وڈیروں، منسٹروں، ان وزیروں، بادشاہوں کی؟ ہاں جی بولو، خود بادشاہ کیوں نہیں بن جاتے؟ خدا کی قسم ہے ان فقیروں کو، ان پیروں، ان دربار والوں کو خدا نے وہ مقام عطا فرمایا ہے کہ یہ بادشاہ بھی آ کر ان کے پاؤں کے نیچے جھکتے ہیں۔ میرے میر جیسے بن جاؤ نا۔ ہاں جی یہ تو ان بادشاہوں کو اپنے جوتے کے نوک پر رکھتے تھے، تھوکتے بھی نہیں تھے ان بادشاہوں کو۔ تو اب وقت ہوا ہونا چاہتا ہے، وقت آ گیا ہے کہ اب ایک ساتھ ہو جاؤ۔ پیروں فقیروں میں ایک کسی پر ایک پر ٹارگٹ نہیں کرتا، میں تمام پیران عظام کو کہتا ہوں ساتھ ہو جاؤ اور اقتدار میں آؤ اور خود بادشاہ بن جاؤ۔ ان بادشاہوں کی غلامی مت کرو، ابے تم خود بادشاہ ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو اب آؤ عہد کرو کہ حضور کی ناموس کی بات آ جائے تو پھر ہمیں جان مال بچوں کسی کی پرواہ نہیں کرتے۔ تو پھر آؤ لگاؤ نعرہ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ نسبت مصطفیٰ بھی بڑی چیز۔